بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ ریکویسٹ ہوا کہ اگر چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تے کوں سبسکرائب کر گھنو۔ پورے پاکستان کوں عید دی مبارکباد ہووے۔ فلانے ٹائم، فلانے بیمار تہاݙی قربانی تھی ویسی، تاں سر منڈوا ݙیو یا اپݨی حجامت کروا ݙیو۔ وكرمنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللہ سئیاں دنیا دیاں، دین دیاں بھلائیاں نصیب کر، آخرت دیاں بھلائیاں نصیب کر، اتے جہنم دی بھا کنیں بچا۔ میں اڄ عید دے ݙوجھے ݙینہوار تہاݙے نال ڳالھ کریندا پیاں، کیونکہ پہلا ݙینہوار بڑا مصروف ترین ݙینہہ ہوندے، قربانی وی کرݨی ہوندی ہے، ٻئے وی کم کار ڈھیر ہوندن۔ پچھوں تے تساں تھوڑا جہاں 20 سال، زیادہ سے زیادہ 20 سال پچھوں تے ونڄو پئے کہ جیڑھے ویلے قربانی کیتی ویندی ہئی، ست دے ست بھائیوال قربانی تے ٻہندے ہن۔ کوئی انفرادی انڈیویجول قربانی ہوندی ہے تاں میں اوندی ڳالھ نہیں پیا کریندا، جیڑھی اجتماعی قربانی ہوندی ہے، اوندے ست بھائیوال ہوندے ہن، ہر بھائیوال ہک ݙو آدمی اپݨے نال رلا کے وی آندا ہا، یعنی کہ ٹوٹل 20، 21 بندے کٹھے تھی ویندے ہن۔ تے علاوہ مستحقین دے، اوں ویلے مستحقین وی معیوب نہ سمجھیندے ہن اور او پہنچ ویندے ہن انہیں کوں جنہیں کوں گوشت ضرورت ہوویا، اتھاں او کم کار وی بھڑوا گھندے ہن، گوشت ہی گھندے ہن، گھر ویندے ہن پئے۔ کوئی گلہ نہ ہا، کوئی ویار نہ ہئی، کوئی شرمندگی نہ ہئی۔ سارے بھائیوال دعا منگدے ہن، ہوندے بعد سارے ڄݨے رل مل کے اوں قربانی کوں بݨیندے ہن۔ اے قصائی، اے بکنگ، اے پیسے ݙے تے بݨواوݨ والا تصور ہی کائنا ہوندا۔ میں کل دوستیں کوں ملݨ ڳیاں، چند کوں عید مبارک آکھݨ ڳیاں، او امیر گھر دے ٻال ہن، انہیں کوں او اپݨا ٻٹ ڳالھ ہی 2، 10:30 the time ہا۔ میں پچھیا سئیں قربانی؟ سئیں قصائی دا انتظار ہے، اونکوں چاوݨ ڳیا ودے بندہ۔ مطلب اے ڈفرنس اے جیڑھا تہاکوں میں ݙسیندا پیاں، سوسائٹی دے وچ وقت دے نال نال آندا ویندے۔ ہݨ کوئی ہمسایہ ہے، او گوشت دا حقدار وی ہے، ٹھیک ہے، او ہݨ اپݨے گھر ٻیٹھا رہندے، او اے آس لائی ٻیٹھا رہندے کہ میݙو گوشت پچا ݙتا ویسی۔ اور ہݨ گوشت کہیں گھر دے وچ ویندا وی ہے تے یقین کرو، او پچاوݨا پوندے، چاوݨ والا سسٹم بالکل ختم تھی ڳئے۔ نہ تے میکوں یاد ہے کہ جتھاں قربانی بݨدی پئی ہوویا، اتھاں علاقے دے لوگیں دا ہک جمع غفیر ہوندا اور اتھاں قربانی دا گوشت چلاوݨ خاصا مشکل کم ہوندا۔ ݙوجھی ڳالھ اے کہ کل میں جیڑھے ویلے نکلیاں روڈ دے اتے، جیڑھی فوں فاں پچھلے عید دے اتے ݙیہدے ہاسے، او بالکل کائنا ہووے۔ اوندی وجہ صرف مہنگائی میں سمجھینداں، اور ٻہوں سارے دوست ایسے میں ڄاݨداں جیڑھے سفید پوشی دے وچ شودے، مطلب مہنگائی دی وجہ کنیں ایں دفعہ قربانی کائنی کر سڳے۔ اللہ تعالیٰ ساݙے اتے رحم کرے۔ باقی ہک ڳالھ اے کہ کل دا ݙینہہ تے جیویں گزر ڳیا، اڄ عید دا ݙوجھا ݙینہہ ہے، اگر کوئی بلوچکی بچائی ٻیٹھو تاں اونکوں بھا لؤ، ہک پاسے سٹو، تہاکوں یقین کرو پتہ ہوسی پیا کہ فلانا بندہ ساݙے اتے راضی کائنی، فلانا بندہ خوش کائنی ساݙے اتے، ہے پیا پتہ تہاکوں۔ اٹھو، ٹرو، اوں کنے ونڄو، اونکوں عید مبارک آکھو، اونکوں راضی کرو، اونکوں خوش کرو۔ اور میں آپ ذاتی طور تے نوٹ کیتم، میں کل ڳیاں ہک ایسے بندے کنے، او اوندی نظر کنے شکریہ ݙیکھ کرائیں، میں بڑا خوش تھیاں۔ اور باقی خوشیاں عید دیاں ہک پاسے، او خوشی ہک پاسے۔ ٻی ڳالھ تریجھی اور آخری کہ جیڑھے مرحومین کجھ عرصہ پہلے تہاکوں اساکوں ساݙے کٹھے اٹھدے ہن، ٻہندے ہن، کھاندے ہن، پیندے ہن، او چھوڑ کے دنیا توں چلے ڳن۔ جیڑھے ویلے سارے کم کار نمٹا ٻہو، چند منٹ انہیں دے ایصال واسطے کجھ پڑھ کراہیں انہیں دی روح کوں بخش ݙیو۔ میں مرݨے، تساں مرݨے، سارے مرݨے، اے بلیو ہے ساݙا۔ تے اساں ولا ونڄوں تے دنیا دے اتوں ساݙے واسطے ایسے تحفے آندے رہ ونڄن۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، عید کوں انجوائے کرو، اللہ تعالیٰ تہاکوں سلامتی بخشے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔